بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. قالي تماشوانا دوی ویدیو خدا امی جورا بحثا زكاة بكن. زكاة كلمة olarak بمعنى زيدبونا. عرب دبي زكاة التجارة يعني دبي تجارتا ما زيده بو. وقت مالي انسان جي زيده دبي يك چت کے يك جو مالي زكاة دبي فقيرة. اف زكاة پشتی پیغمبر صلى الله عليه وسلم چوية مدينة 2 سالته و درباس بونا زكاة المسلمان فرض بويا. يعني پشتی هجرت 2 سالا هم زكاة هم روجي هم فطرة 2 ساله دا لسر مسلمانا فرض بونا. پشتی وی تاریخ مسلمانا هم زكاة دایا هم روجي گرتیا هم فطره خدانا. دو قرآن دجي دقلك آياتا دا دبي أقيموا الصلاة وآتوا الزكاة دبي المجا خوبكن وزكاة خوبدن. دبيت كودا بحثا المجا درباست بي بحثا زكاة درباست بي. كودا بحثا زكاة درباست بي دور دجي بحثا المجا درباست بي. جلو هناك عالمة قوتيا الميجو زكاة وكا جحتكينا بيهف تشينابن. يعني وقت يك زكاة خو بده يك الميج نكي يا دا يك الميج بك يك زكاة خو ندي معنى دي مكي او عبادتي انساني قبول نبويا. چونكو هر دو پوراتنا ذكر کرن. وجا پیغمبر عليه السلام جي دبي زكاة بني الإسلام على 5 دبي إسلام لسر 5 تملا هاتي آواكرن. او چنا شتا كلمة شهادتها لميجا روجيا وحجة وزكاة. وجا زكاة لسر مالي دارا نحج زكاة. زكاة لسر إنسان الزنجين فرضة. دبیج یکی پرسینا گوتی شرط اسلام چندن گوتی سسینا گوتی نه 5 بون گوتی اولا 5 لجمر سسینا گوتی چما گوتی جبوی مسلمانتی کلمه شهادت لازمه کلمه شهادت آنیا یاد دوا لمج لازمه از مجا خود کم یا سیا روجی گرتنا از روجیا خود گرم لی پریم تننا گو از زکاة بدم پریم تننا گو از هر محجه جبرو لو جمرة سينا. وجا زكاة و حج لسر مالدار آیا انسانه گو مالی هبه لسر وی فرضه. زكاة وقت سيتش دي انسان ده هبن لی فرض دبه. یک جه وقت انسان مسلمان به. یک شرط دانا زکاة گرکا مسلمان به. انسان کی کافر به امجر نابه جنور زکاة خوب ده. یاد دوا گرکا مالوی بگه نیصابه. یاد دوا گرکا مالوی بگه نیصابه. معناوه چیا؟ ویگا مثلا دیلم کی 10 ملیاره مهنا. زکاة لیت کوه لینا کوه اما وی چاوا زانبن زمان پیغمبر علیه الصلاة والسلام دا ایگو 20 مسقال زیری هبون زکاة دا. يعني چقاس 8 غرام 8 سانتیم جل سره يعني 8 سانتیم 8 غرام زیره تا هبه یا دا بقاسی وازیرا پره هبن. مثلا ام بیجن زیر 405 به 8 غرام چخاست که تل مکینه خی وقتی هوقا پره تهبن تخوازه برای پره دولار بن تخوازه برای یورو بن تخوازه برای استرلین بن یعنی ناوه و چی ببره ببه وقتی پره تبقاسی 8 غرام زیر هبه جیرته گوتن نیصاب او 8 غرام زیر پره تهیا
یا ده 8 غرام زیرتا هیا وقتی اف پر بتر هبن و اف زیبتر هبن ایرو اف پر لفگان هف بو 8 غرام ایرو چیا ایرو یکی مایسیا تیوه تاریخ البا خویاز بکه سالا کدی وی چاخی تچکه تی زکاتا وادرخی یعنی یک جه گرکت مسلمان به یک جه پریتا گرک بگنه نصابه یعنی مقدار 8 غرام زیر تیگو پربن 8 غرام زیر تهبه وی چاخی تیل با خوی تاریخی است که اوگو سال اکثر و درباس بو یعنی اوی شرط سیایا سروی مالی را گرک سالک درباس به نوا ساله ده او پر تلف ببن و اش 8 غرامی بکوین وی چاخی گو سال قدی اجی زکات لینا کوی ایجا وقت اوقا پره تهبن تیش چه ده تیش 40 یکی ده یعنی 40 میلیونی میلیونک جی 100 میلیونی 2 میلیون و نیف جی میلیارکه 25 میلیون جی 10 میلیارا 205 میلیون جی 100 میلیاری 2 میلیار و نیف یعنی الگوره حساب خوش 41 تی وازیر خو ام بیجن 100 غرام زیره تیا تی قلبین پره ترکی مثلا ویگا بچقاسی زیر تی قلبین پره diyelim ki zirete 100 milyar kır te 2 milyar و نیف para zekat bide. Yani ya para vişkiliya. Mesela tazir jboy zaroke khudana havdi jboy zawaja wa di saji zekat luat kave. Ya da ta para dana koşak ke jboy got mesela zaroke khob zawjene di saji zekat let kave. Ama gori mezheb Şafiiya zinete pireke مثلا زیر پیره که هنه 4 بازنه هنه 6 بازنه هنه مثلا زنجیره و هیا یعنی ویگا وقتی بوکات خوازند عرفه عمده حتی 8 بازنه جی مثلا چه یعنی الگوری عرفه وقتی زیر پیره که نزیده بن یعنی ولو 2 کیلو 3 کیلو 5 کیلو تری جانا داوته و عرفالیا چید بن بوکد بن دا طوی یعنی گره که نولو به اما نورمال زیر گو پیره که جبوی سوس بخوت کن دعوت وانا مثلا دعوت د جوار کرینا یا د میرک مثلا گوتی کاز بازنه کیش پیرکا خورا بکرم د بازنا سه بازنا جرا بکرم زینت پیرکا دا زکات نه یا جی مثلا گستیلا زلام گستیلا زیف د دسته زلام دیا لویجی زکات ناکوي یعنی زینت پیرکا زکات لوانا کوي اما تبیجی ولا از کرم جبو یاترمه جبو گوزیده ببی دوازه را بکره دین مالی تبخی نیفزیر که یاد تبخی جمهوریت آلتنی و تبخی بازن جبوی چه؟ جبوی سرمایه جبوی زیده بونه دیسه جی زکات لیت کوی یعنی زکات پرا بویش کلیا وقتی سه تشته دهبن گرکت بده یا زراعت عشره مثلا ته د سال نه لازمه درباس به وقتی گو 5 باره کره یعنی 500 کیلو 600 کیلو زاد جعرده تهات لازمه تنهاش خوره ببه و یا دها تبده یعنی ته زکاتا زاد ده مثلا هناك جا چتکن زاد فروشن و جوا پرا زکات دن لگوری مذهب شافعی چنابه وقتی تولو بکه گرکت خود تقلیدی مذهب حنیفی بکه چونکه حنیفی دا تکاره عینه وجب ده و تکاره بدله وجب ده یعنی تکاره گنم جب ده و تکاره پرا جب ده اما یکی به ولازه ایلا الگورا شافعی دم گرکت زکاتا گنم تگنم بده زکاتا جت جب ده زکاتا نسکات تدیا نسکاب ده وقتی گوجه تو آفدانه بکه وی چاخیش بیستا تکیب ده یعنی چونکه زاده خود مصرف لیکریا به آفدانه به ماتورا وقتی گوت آف ده و خب دینمو تا آف ده تیش بیستا اکی ده اجبرلو یعنی یک لوینا دقت بکه وقتی یک زکاتا خلقوری شافعی یا زاد بده گرکت زاد بده فقیره تپرا نکاره بده فقیره یا سیاجی مال تجارته
يعني مال تجارت ديالم كي دكاناتي مثلا قضاها يا دكاناتي جلاها يا مثلا دكاناتي خردواتي هيا وقت اوجي بقاسي حشتي غرامي دكانات ذهبي مال دكانات ذهبي ويشاخي ديستي چتي پراده يعني زكاتا مال تجارتي پرنا دكانات جلا هيا تجلانا ديتي پراده الگورا كي الگورا مذهب شافعي الگوري شافعية مال تجارت جيبو قد كاريتي دت كي مثلا دبيجن دكانات دا چقا پره هيا تدبس مثلا بتريليونك مال هيا ميس دوي مالي لسر پرا değerlendirmişti ki اجبروا له مثلا دكانا خوي جلا وقتي قلت جلا بدي انجت الگورا مذهب حنيفي بدي يا مثلا قدام عدسي بدي الگورا مذهب حنيفي بدي يعني انسانه قو عيشة كيبكي وقتي تشتكر جي الگورا اسلامي گرك بزانبون بكي يعني زكاة خدا گرك زكاة خو پراب دي الگوري شافعية الگوري حنيفية هم مال جي كاري بدي هم پراجي كاري بدي لبالي دوینا دا گرك ایک دقات بكي يعني مثلا تجلات فروشه وتي زكاتاوي مثلا بدي تمام مثلا تخو تقليدي حنيفي كر تقوز جلا بدم گرك جلي كفن جلي قوار تكس خوناكي يعني افرنگي بلوقي وكرح ونخوشك تولو بري فقيرة بدي ويدري تبهاج واناش خورا ببن چونكي ارتق تكاناتا دا هوتي فروتن قارشلغاوي مالي دي بياسي دا نمايا تشت كي تفقيري محتاجي واتشتي جوجيرا نلازم تبكي او زكاة تا قبول نابي چونكي خدي عز وجل بلن تنالوا البر حتى تنفقوا مما تحبون حتى تشتيقوا ونحج واتكن وندريا خدي دا ندن وناقنا مرادا خوا وناقنا قنجي يعني نبي ولا حاشا زي خدي خابينم يعني توقف نوكا ولو توكا تبدأ إنسان بي ممنون نابي يادا مثلا كان خد قدام الدسيد دي فقيرة تهري مالتي يقولوا البر تاريخاوت كي جو خلاص بي يا تربتي جو قتيانا يا حلاواتي جو يا بسر كتيا يادا تشتكي جو ناي فروتن تبخي باكيت او تبش فقير على زكاة ولرق او زكاة يعني تمام ظاهري ولرق قبول دبي اما معنوي ولرق بهورنك جو قبول بي چما چونكي احتياجية فقيرة بتشهبه گرك تويبدي اف جهات فهمه يعني مال تجارته عصر اول گوري مذهب الشافعية قد پرابدي قلت مال بدي لگوري الشافعي امام الشافعي چنابه اما ويش اخيت كاره ديسا مذهب الحنيفي تقليد بكي وتزكاتاوي مالي بدي لگوري مذهب الشافعي اي الصح دكانات دا چقا مال هبه گركت زكاتاوي قاسي بدي ولو كي يعني تبدين جي مال آنية جولو گركت ديقات بكي وبريا گو صلاة تبقى دي مثلا بيسترو مهك ما چبكا وادينا مالي خو بفروش جي ندا گركي گوت زكاتاوي مالي جي ندي قول الصح دبي گركت زكاتا مالي گوت كان دي تفيب دي چما چونكي تا او مال خستيه ملكيتا خدا چاوا مثلا örnekan bejnon خدينا كي اگر بتكاناتا كوي او مالي گو بدين تانيه جي او مال كتيستويتا دا چما چونكي تشخورا قبول كريا يا دا مثلا هناك دز بكونت كان دا تكاناتا فالا بكن تكاري بيجي توبتانجي تبي ولا او مالي گو مبدين استاندبو او مال دز كت دو برن انا ماوي پري غريد متا نا تنكاري ولو بيجي جولو مذهب امام الشافعي قوله الصح دبتشتي گو دكانات دنا دين وانا سرمايه چبت تفيدي ها هناك عالم اجي گوتيا ناته دينه خوجه درخه انا پرت چخاست زكاتاوي بده اف گورشيه اما ضعيفه قول الصح دبي چنابه گركتيا تفي بده وبدا زكاه حيوان هيا زكاه حيوان جي اغلب الولاطي مچهيا مثلا ميشن هنا بزن هنا او جي وقتي گو بدوي خو بچيرن اغلب صالح
دیم 8 ماه 7 ماه اشته بدوی خود چیرن چوله چیرن وی چاخی گرک وقتی 40 حب حیوانات چه بو تچب کت یکی بده وقتی 121 چه بو تدو بده وقتی 201 چه بو تچارا بده وقتی 400 چه بو تچارا بده اجا اف جی يعني لقورا اولو بشتي 400 جي هر سره صدي تيكي بده اف جي زكاة حيواني بچوچك و چيلك جي وقت چيلكتا سی حب چيلكتا هبن ته گولك کا 1 سال تمام کریه يعني 1 تمام کریه کتیه دوها سهی ته يكي بده وقت بوچل 1 سالي گو کتیه سالا سيا يعني 2 سال تمام کرنا کتیه سيا ته چبكي ته يكي جواب ده مثلا 6 حب حيوانات هبه ته 10 حبه گو 1 سالا خو تمام کریه کتیه دو 10 حبات ده هفته حب هبه مثلا 40 حب يكا گو 2 ساله خو تمام کربه کتبه سیا و يكا گو ساله خو تمام کربه کتبه دوها بوشکلیت زکاتا چلکه خوجده زکات بوشکلیه اجا معلومه وقت زکاتا خوجده گره کتبه انسان مستحق انسان گو زکات لواده چن دوی زکات گره کت دسته خود نهله لگوری مذهب شافعی گره کت زکات همن بده مثلا تشکر تمال خسته دپوی تزکات ندا و خلقی هات دزی بر یا کتنت کانات بر مال تفچو ما انا پارجی چو زکات جی چو وی چاخیش بگو تا او زکات وقتی ده ندایا او زکات ستوی تا ده دینا گره کتوی زکات بده يعني توی زکات نده پی گناهکاری تنبی ولا معلم چو محیرا زوی زکاتش کودم انا پارا چو وقتی بسر کت گرکت جهد زکاتا خو بده مثلا في ولاته ما هناك زکاتا خو تخنا عنبار دا ته میزنه گو چو تعزیه که د چوال برن بخورا برن یا چو درکه د چوال بخورا برن شخورت خیر رومت شخورت خیر فخر و وقتی گو زمانه ته و زکات چت که خیر بازن و ده کچه خوا گلی مسلمانا يعني اره ته خلق خاپه نه ما تنکاره خود بخاپه نه مادام کی توقع جمر دی مادام کی توقع مال تهیا جمال خوب د زارو کې خوش مال خوب د زارو کې خوب د کچې خو یعنی مال خود حق فقیره نخ شخوره گسترش نخ رومت یاد مثلا بشکته سره چت د زکات ده گرک وقت زکاتا خو ته چا آزادی خو عنبر کر گرک زکاتا ویجی ایرمیش کې وعجل العجلة جركة الفقيرة بلا بكي المسكينة بلا بكي وهر كس فايدة جي ببينه وتجي حق خو أدابكي يعني سيد علي فندكي دبي علي رابا وها نابي بحيلو بيلا تشي نابي يعني ت بحيلو بيلا ناقهم راداخوا مزي عمر زود تشي يعني عمر درباست به یک پشتا وقت خود میزنه یک نزانه 4-5 ساله کی درباس بو يعني اف مال حساب وی هيا و خودت على حساب وی مالی جمع بکه دبه پیغمبر علیه الصلاه والسلام دبه انسانه گو زکاتا خنادن یا پرا مثلا زکاتا خنادن خود عز وجل وقت گو انسان چون قیامته بریا گوهر جهنمی بریا گوهر جنته او انسان گو زکاتا خنا ده او مال وجرا به عذاب بوی وازرا وازی و خود و گرم که و آنیا و پشتا و کلکه و په داغ کرن چقا جمدی و جاره کدی نوکن و جا کدی داغلمیش کن دبه روژه که قیامت الگوری 5000 ساله دنیایا او اشکنجه دوام که حتی گو حسابی بیدیتن یاوه چه جنته یاوه چه جهنمه دبه حیوان وقت زکاتا حیوانه خوناده دبه او حیوان دبه روژه قیامت بستره خواه لإنسان دخن ودخن بنين جي خدا وسروارة چنوتين عيني بشكلي او روجا كويدري ببينجي 1000 سالة جولو خدا عز وجل دبي قالي مسلمانا زكاة خو بدن اي پیغمبر من خذ من اموالهم صدقة
دبي جمالي مسلمانا زكاة درخا چونكي او زكاة وا پاقشت كي او زكاة وا تميست كي يجبر له يعني يك طماية نكي خد تعالى او مال دايتا دبي الأغنياء وكيلي زنجين وكيلي منن والفقراء عيالي فقير جي عيالي منن وقت او زنجين الفقيري رحمي نكي او فقير جيوچكي وإيه مالي تدزي وإيه مالي تدزي وإيه تصويمشكي وإيه خوازي گوزره ركي ديتا وإيه دبر عربات رتشي وإيه چزي ككي خي يعني چما چونكو دمالا وي انساني ده سورة كي سبا هيا سبا زنگين هيا يعني تبيني مثلا دوي عصر ده ان تشتي مظن يك جي چيك گوون لكا زنگينه مثلا زنگينن دورا مالا خو تبقى مرا دونات مشتكن بيسرو مصرف ددنا گوون لك چيا دگرن اشتر بي قمرا دونات مشتكن يكي سر قمرا هيا جبو چه جبو مالي خو محافظة بكن حلبوكي و مصرف زنگين الفقيرة بكن او فقير جل مالا خو ويدعاكن ويا ربي في انساني يصل 2 مليار 3 مليار 5 مليار زكاة داما يا ربي تعيشي بعد ليني دا صالك دي 10 مليار ابديما يعني او فقير ويشكيش زنگيني را فقير كي ويدعاكي يقولوا جوستر ملك مثلا 10 تريليون زكاتاوي هنا چتكي ب 5 مليار ب 10 مليار 10 باكيتا حاضر كي وچند فقيرة بلاد كي يا تبينا خلاص نابي يعني رباوت نادي وجد سانكي جاي درو دورا خوا تشاوا وا انسانا ممنون بكي شما چونكي تحقيق خودي نادي حقيق خودي نه 5 باكيتن مالي خو تفي خوشك حساب بكا وخوشكاي زكاتا خبدا يعني تلزنا زنگين ادمجين مثلا هولدينگي وهنا مزي براي فقيرة تمزي آمي فقيرة تمزي خالي فقيرة اگر او انسان قنج بانا براي فقير ندما او خالي فقير ندما ويديه ده حتى جو ويش فقيرتي خلاص كي اما مالسف تمزين ياردم قوليسي كشان ده مالاوي تفدا 100 مليونيناك تفدا 100 مليونيناك پكي و چاوا اف برايتش فقير خلاص بي و چاوا اف آمتش فقير خلاص بي جلو خدا عز وجل دبي وإيتاء ذي القربى هر إن يعود بيجي أقرباء خو رقنجبا ذاتا جو إنسان بدي أقرباء خو يك فقيري مالا خو خلاص بكي شخوي فقيري خلاص بي أما هر كس دبي دجي أزي خيرا خو الجي كي ديكم أف كرامي من لايقة أف براي من لايقة أف خالي من لايقة چما چونكو إتعامناك يعني إتعاتجنكن وقت مسلمان بن السرت لازمة تشبكي تقنجي بوابكي جبو كيچه جبو خده ميزنن ازي في بيجمو ازي خلاص كم بيركا پیغمبر ما عليه السلام ديا مع عائشة افتراء آفتنا دا افتراء آفتنا قيزا كيبو قيزا حضرت ابو بكر بو اقرباك كي ابو بكر جي حضرت ابو بكر جي المدينة افدا دي قودي بلادكس حضرت ابو بكر جي حم خيري خلوي انسان يتكرر يعني جير هوقا قنجبو اما وقت خلقت دي قودي خستستوي كچاوي دا ويناجي هوالتي بواركر وناولا پشواني جواركر يعني وي بيتر چو بلاكر بشتي خدا عز وجل القرآن دا و اف افتراء ديا مع عائشة تشتكي له نكريا و ايگو افتراء باوجه پیرکه تمیز جزایی حشته دارا ایجا ايگو اف دادي قودي بلاد کرن یک جيجي اقرباء حضرت ابو بكر بو حشته دار لويجي خستن يعني حشته دار پیغمبر عليه الصلاة والسلام امر كر حشته دار لويجي خستن حضرت ابو بكر گویاو ميزنم افقا قنجيب اقرباء خوكر ميزنه چو ايگو پیشي چو ناف خلقه بلا كر او بو والله جو اجارك دي از هو قنجيب في اقرباء خودكم سوند خوار خود تعالى
گوما و ناخوازن خدای و عفو بکه اگر ونت خوازن خدای و عفو بکه نبنا مانع خیره سوندا نخون نبي والله ما هو قنجي بإنسانات كن يعني وقت مستحق بدنك حضرت أبو بكر قال والله ما دام كي ربهم أمري متكي دبي بدن أزي بين نفسا خوكم ولو كي افتراج المكرية أزي قنجي بي دوامكم معلومة وقت تصون كي بخي قرقت كفارتي ويجي بدي كفارتي ويجي حضرت أبو بكر كفارتي صندا خدا ودي سلوي أقرباء خوا قنجيكر اشتقرك أحلاقي ما أب أحلاق به أم نبي ولا مواجف غيدينا ولا محتاج جاز نادم دا برا دوي فقيدي أخو دا بمري قرك أملو نبيجن چونكو أبناء أحلاقي مسلمان آيا أسلافي خوجورة دشينم السلام عليكم ورحمة الله وبركاته.